رب عم البلاء بيوتنا، يا رب عم البلاء بلادنا، يا رب فقدنا أهلا وأحبابا بفعل هذا الوباء. يا رب نسألك في هذا اليوم المبارك أن ترفعه عنا. أنا رفدت الموت الشهر ويموت الله مورك أقسم بالله. أنا كنت شغال صوالح في الإيدين تا وليت دربت إنسان ميت يشخر ما قادر ندير له والو والله. أنا فوت يا مسألة ديروبا. أنا نقول لكم أخوتي وقفوا معانا، راكم تثقوا فينا يرحم والديكم، صدق على والديكم. شوفوا كيش تعاونونا، والشي اللي لميناه غادي نديروه ان شاء الله جينيراتور تاع الاكسجين. لوبيتال والمرضى ان شاء الله يتنفسوا، حتى اللي يفوت على مغنيه يتنفس يعرف باللي فيها جينيراتور يجي يعمر قريعه باش ينقذ روح. اخوتي رب العالمين ان شاء الله هو اللي يرحمنا، كي نتراحموا ربي يرحمنا. اخوتي السلام عليكم. Professeur Djidik, bonjour. Bonjour. Vous êtes chef de service d'immunologie au CHU Beni Msous. Professeur, j'adore travailler avec vous. J'aime beaucoup vos idées, et vous êtes un éminent professeur. Professeur, on reçoit chaque jour le bilan du ministère de la Santé. Aujourd'hui, on nous donne 1505 contaminations. Professeur, ça ne reflète pas la réalité. Puisque sur le terrain, toutes les structures sont saturées. Beaucoup de décès. Et on nous donne 24 décès, professeur. Quelle lecture faites-vous de ces chiffres ? En fait, depuis le début de la pandémie, les chiffres officiels, sont ce qu'ils sont. Ils reflètent un peu la PCR qui était à l'époque pas faite partout. Mais actuellement, je pense que la PCR est disponible dans tous les laboratoires privés, dans beaucoup de laboratoires des hôpitaux. Il y a le test antigénique aussi qui est un excellent test diagnostic. En fait, moi, vu la situation actuelle, vu le pic, vu la recrudescence de cas, je pense qu'il faut prendre les chiffres officiels, les multiplier par 30 pour avoir une idée réelle du nombre de cas de contamination par jour. Carrément, multiplié par 30. Probablement, nous sommes dans les 25-30 000 cas jour. Ce qui explique un peu la saturation des hôpitaux, parce que sur les 30 000 nouveaux cas, probablement 1% ou 1 à 3% nécessitent une hospitalisation ou une réanimation, un besoin d'oxygène. Quelle est l'urgence, professeur ? Actuellement, je pense pour arrêter, stopper le pic qui est vraiment très très aigu, je pense qu'il faudrait arrêter complètement toutes les activités, tous les regroupements, faire un confinement strict pour pouvoir stabiliser ce pic ou cette vague, pour pouvoir désengorger les hôpitaux et pouvoir laisser les praticiens, les hôpitaux travailler sereinement. Aucun pays au monde, aucun système de santé ne peut faire face à une vague telle que nous sommes en train de la subir. Je pense qu'il faudrait arrêter les transmissions, couper la chaîne de la transmission en faisant un confinement strict. Et là, ça permettrait aux hôpitaux d'absorber un peu le choc. Confinement strict et augmenter la cadence de la vaccination, professeur. Alors, pour la vaccination, je pense que les citoyens qui ruent maintenant vers la vaccination pour se protéger, il faut dire la chose suivante. Quand on se vaccine aujourd'hui, on ne se protège pas contre cette vague, c'est trop tard. La vaccination est efficace un mois après, parce qu'il faut du temps pour que le système immunitaire soit immunisé pour avoir des anticorps. Donc il faudrait enlever dans la tête actuellement, si je me vaccine pour me protéger tout de suite. Non, c'est pas vrai. Pour arrêter ce pic, il faut faire un confinement strict. La vaccination est le moyen de contrôler la pandémie et pas durant le pic. Professeur Djidik, merci beaucoup. Je t'en prie, cher. يا الله يا رب يا رب يا حي يا قيوم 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 برحمتك نستغيث جينيراتور دوكسيجين سي با ماشي حاجه كبيره، ماشي حاجه. هادو اللي راهم يجيبهم لي ماشين تاع الاكسجين وكاع ماهيش سي با اون تكنولوجي دو بوينت. ما قلنا لكم جيبوا لنا بيغاسوس هذاك اللوجيسيال تاع التجسس، قلنا لكم جيبوا لنا غير الاكسجين. دايور ديجا الحاجه اللي ما تدخلش في العقل، علاش نو زوبيتو يسون با ايكيبي؟ علاش المستشفيات تاعنا ما فيهمش جينيراتور دوكسيجين؟ علاش باغ لو بي اش تاعنا مؤسسه قد عزرين في بلعباس ما فيهاش جينيراتور دوكسيجين؟ علاش ils sont pas équipés dès le départ؟ pourquoi on n'anticipe pas؟ علاش رانا قاعدين في لا بوليتيك تاع لو بومبيي تاع تعطي قتالين نبداو نتجاراو؟ اي لو رول دو ليتا اي دي زون دافير كبار اللي يقدروا يديروا لوبينغ. حنا كمجتمع مدني مثلا في بلعباس راه عندنا دراهم، رانا لايمين وكاينين ناس محسنين ربي يجازيهم اللي يقدروا يشروا ان جينيراتور دوكسيجين. اليوم كنت نهضر مع كيسموه
المهم ليسونسيال عندها ديبو تاع في بالعباس سلوي كي ايكيبي تاع اقبو بجايه وتيزي وزويتو. هذا كانوا عندها 4 جينيراتور حطوهم تاع 60 لي. كنا غادي نقول عندنا الدراهم فين المحسنين اللي واجدين باش يشروا وما لقيناهمش. هنا لو رول دو ليتا، لو رول تاع دوله قويه، لو رول تاع دي زوم دافير اللي عايشين اللي يخدموا في الخارج وكاع لي سون بويسون اون ترافاي دو لوبيين، يجيبوا ماريكان مثلا مي كاين برومونك تاع لي ماسك ولي جال وكاع، طياره نزلت ديستيني من لاشين ديستيني لباري داوها لي زاميريكان، قال خي حنا نخلصوا فلوس ندوها بور نوتر بوبل. سي اون تروف با نوتر ايطا في هذا الوقت وين غادي تلقوها؟ وين تلقوها؟ حنا كمجتمعين وين نعرف انا امبورتاتور تاع هذا لي جينيراتور؟ وين نعرفوه معنا؟ وين نعرف انا ان فورنيسور؟ وين نعرف انا مجتمع مدني؟ وين نعرف؟ جيبوا لنا قال حنا معليش نديروا كوليكت حنا نخلصوا، ديروا لنا وحدين قال ان فورنيسور ولا ان فورنيسور ايطاتيك ولا ناخذوا نكوموندو عليه. مي لو رول دو ليتا وجد لنا ديجا الماتريال 4 موا ما شفناش دي زيميسيون. يا عجبك 4 موا نشوفوا في الجي تي، نشوفوا قائد الاركان ولا جو سي با كو، نشوفوا عسكر يقبل في التراب. حنا رانا في الحرب، رانا في حرب. الو كو نورمالمون الجي تي il doit commencer par la situation sanitaire. تبدا لي بالعسكر على هنا راني في الحرب. رانا حرب افيك كوفيد. نورمالمون لي ايرو دركا سي لي ميدسان. اون ابير رانا اون بير دي ميدسان تديروا عليهم ميم با 30 سكوند في الجي تي. الو كي سون راهم سي دي ايرو هادو راهم يموتوا لنا. ان بروفيسور يموت لك، هذا اللي كان ديريكتور تاع سي اش يو ولا جو سي با، هذا مسكين اللي توفى دانييرمون. وحنا لا في الجي تي نورمال، الجي تي يوريك ليبيا. كاسكو جوني افوتر انا في ليبيا؟ كاسكو جوني افوتر انا في ليبيا؟ شنو دخلني انا داروا غوفرنمون ولا يديروا انتخابات؟ كاسكو جوني افوتر؟ كاينه اون سيلول دو كريز، راه كاينين الناس تموت. بالعباس ماتوا لنا 10 البارح مونك دوكسيجين، 10 ماتوا البارح 10 باسكو كان ان مونك دوكسيجين. عيب وعار الناس تموت لنا ما كانش الاكسجين، عيب سي تري غراف. Je sais que aucun système de santé peut faire face à cette pandémie. On le sait très bien. Mais le problème, c'est pas le manque de lits ou alhamdoulilah كاينين ما راهمش كاينين بزاف راهم في لاغيا. Jusqu'à maintenant تقدر تكون بلوس. كاين بروبليم تاع الاكسجين. تاع الاكسجين خي ما كاينش الاكسجين، ما عيب. ان جينيراتور دوكسيجين ما نعرفوش وين نشروه، هذا مكان. دونك نورمالمون 4 mois باش بور سونسيبيليزي لي جون باش يروحوا يديروا الفاكسان، باش نحسوا الناس نديروا دي سيلول دو كريز. حنا النشره تبدا لنا بنيمبورت كوا. الو كو نورمالمون سي تو لي ديبا ماتنون يكونوا على الكوفيد. كاع لي بلاطو تيلي خرجوا دي زيبيديميولوج يهضروا لك على الكوفيد، كاع خرجوا علماء يهضروا واحد اخرين بور نو راسوري باش نديروا الفاكسان. حنا درناه بعد قال لك خلصونا. يخلصوني باش ندير انا فاكسان، يخلصونا باش نقولوا الناس روح دير فاكسان. انا درت فاكسان وديت ما وديت با، يخلصوني باش نديرهم؟ يخلصوني يا وجوه البخس اللي راكم تكذبوا على الناس. حنا بور راسوري لي جون، سي با نوتر رول. حنا مواطنين كيفنا كيف الناس، ما نعرفوش من شو هادو. معليش كمجتمع مدني قال كاين ان فورنيسور ليطا بقوتها وبعلاقاتها تاخذ قال لاشين راه كاينه اون تري غروند دوموند على لي جينيراتور دوكسيجين. سي نورمال، مي سي لا وين نعرفوا القوه تاع بلادنا. هنا نعرفوا القوه تاع بلادنا. قال انا غادي نجيب لبلادي، قال نجيب سي فري كاينين دي دوز تاع الفاكسين اللي راهم يجوا. Ça, c'est une bonne chose. Mais la campagne de sensibilisation, on est très en retard. On a eu 4 mois de tranquillité. On va ça, on est vraiment en guerre contre le virus. حرب كبيرة. Donc, كل الجهود الآن تركز على محاربة كوفيد. Tout. Et un message aussi aux médecins et aux infirmiers, aux personnels médical et paramédical. على بالي باللي سي با ايفيدون، والله لا رانا حاسين نعاونكم. شفت انا جي بيردو ان امي موا، توفى لي صاحبي يا 2 جور ولا 3 جور، توفى لي ان امي تري بروش، و سيتي شيخ تاعي هو اللي علمني التياتر، الله يرحمه حسن عسوس. شوي بارتي فوار لوبيتال، رحنا شفنا لوبيتال، شفنا المستشفى. كاين ان بيرسونيل كي غالير، راه يعانيو. جو سي بلي كاينين واحد اللي في البريفي وكاع راهم يخافوا يقول لك انا ما نخدمش كاين دا كونجي. سي با دي تو المومون. جو سي بلي سي با ايفيدون. والله سي اون ايتي فورمي، سي اون ايتي فورمي باغ اكزومبل قال هادو لي بروميي سيكور ولا والله اون سو بورت فولونتير، مي ما نعرفوش اون سي با كومون فير. سي ان ترافاي دو بروفيسيونيل، هذا عمل تاع ناس محترفين.
s'il vous plaît, je sais que vous avez des proches, vous avez des familles, vous avez des enfants, mais on est en période de crise. Chaque médecin, chaque infirmier, اللي يقدر يدير حاجة ويعاون, il faut pas qu'il reste chez lui. On est en guerre. C'est comme si un soldat يصدموا علينا يخبي سلاحه في الدار ويدري. هذا c'est un lâche. هذا c'est un lâche. Donc voilà, احنا في بالعباس كاين محسن. Demain on va confirmer. مانيش باغي نهضروا قبل ما تكونفيرما. احنا on a sensibilisé les gens, لقيناهم ديجا مواجدين قبل ما نقولوا لهم, لقيناهم مواجدين وربي كتر خيرهم. لانه هذه كي تجيب ان جينيراتور دوكسيجين ولا تجيب اباري هذاك ان كونسونطراتور دوكسيجين الواحد ولا ربي يقول لك من احيا نفسا كانما احيا الناس جميعا. سا سي فو سوفي دي في. الناس اللي راهي تصدق هذه صدقه جاريه, راكم تسلكوا دي في. Et ça, عند ربي ما يغفرها لكمش, من أحيا نفسا كأنما أحيا الناس جميعا. Donc c'est ça, c'est un ras-le-bol على l'incompétence. Ce qui me tue, parce que بلادنا c'est l'incompétence. ما كاش الكفاءة. C'est ça le vrai problème. Et on n'anticipe pas. عمرنا ما درنا عندنا لجنة استشرافية قال نديروا واش غادي يقدر يصرى في المستقبل. 4 mois على بالكم اللي غادي تجينا الكاتريان فال. شنو دخلني انا في لي زوتر بيي افيك تو مي ريسك, تو لي زوتر بيي كاع نحترموهم وجوارينا, يا با دو سوسي, تو الموند اون لي زام, اون لي ادور, يا با دو سوسي, نعاونوهم كي نقدروا نعاونوا, يا با دو سوسي. مي ميتنون يا نو سيتويان اللي راهم يعانيو, صاي راهم نو بروش راهم يعانيو, لي بروش تاعنا راهم يعانيو. اون بير des amis, des frères, des collègues, personnel médical. Donc voilà. En plus,